شیخ حسینی بارانزئی کہ ارے، غٹ بی این پی نا ووٹر ان۔ ننے پدی کرینے ایم پی اے صاحب، اور جن تے کہ ارے ایلو تینا من پسند نا بندغ آتے مون آ کرینے، مگر کاریم نن کہ ہچ متنے۔ نن بوٹ پالش کروکو افن، نن غریب و بندغ ان، سیڈ آ تموکن۔ کنا جند بی این پی نا بندغ اسے او، 70 سال گدریفینٹ ہندا بی این پی ٹی۔ او ہندن انگا بندغ آتے کہ کاریم کننگ ٹی اینو پگہ کہ ملک آتے کہ اور میر آتے کہ کننگ ٹی، غریب آتے کہ کننگ کپک، کتنے۔ داسہ کہ ارے ننا دانکہ سردار صاحب ننے اجازت تتنے، نن بغیر سے اوڑان کہ ارے نن کاریم کپنہ۔ اسل بی این پی اختر جان کہ کاریم کرون، مگر اختر حسین کہ کاریم کپنہ۔ اللہ زندگی تے سردار صاحب ءِ، سردار ءِ۔ ننا غریب و علاقہ سے، پسماندہ و علاقہ سے۔ سردار صاحب نن کہ بھاز کوشش کننگ ٹی ءِ، بھاز جد و جہد کننگ ٹی ءِ، مگر ہراڑے اونا دو رسینگنگ ٹی ءِ، ننا غریب آتے کہ گڑاس نا کوشش کننگ ٹی ءِ۔ داڑے نن غریب و بندغ اسن، برسات مس، پِر مس، سیلاب مس، سردار صاحب ءِ تینا علاقہ غا، غٹ علاقہ غا شیخ حسینی بارانزئی آ نن چریفین، اودے وزٹ کرفین، اودے گڑا کرین، حساب کتاب کرین۔ سردار صاحب تینے آن بھاز کوشش کرے، گورنمنٹ نا بندغ آتے ایس، ڈی سی ایس، کمشنر ایس، پین ہندنو بندغ ایس، داڑے وزٹ کرفے، گڑا کرے۔ ننے سردار صاحب نا بھلو شکریہ اس ادا کینہ کہ او ننے داڑے بھاز کوشش کرے، افسر آتے ایس، مگر اے افسر آک نن کہ ہچو کاریم اس کتوس اور ہچو وزٹ اس کریر و ہنار، تینا حساب جیب آتے پر کننگ کہ کوشش کننگ کہ کریر، ننا کنڈا ہچو توجہ اس غریب آتیا کتوس۔ داڑے ننا مسئلہ غاک دیر ئنا ہم مسنو صاحب، گیس ئنا ہم اریر، بجلی نا ہم اریر، نلکہ غاتا ہم اریر، روڈ ئنا ہم اریر، گلی تا ہم اریر، نالی تا ہم اریر، مگر نن تینے آن کوشش بھاز، سردار صاحب کوشش کرے، ایم پی اے صاحب ءِ ننا او تنگان ہنانی، او مہاجر آتے کہ کاریم کیک، ننا غریب آتا کنڈا دخل تخپک کہ نن داڑے بھلو وخت اسے آن کم از کم 100 سال آن دا علاقہ ٹی رہینگنگ ٹی ان کہ معتبر بھاز ءِ، مگر سردار صاحب ءِ اللہ زندگی تے ننا علاقہ کہ بھاز کوشش کننگ ٹی ءِ کہ گڑا نا گڑاس اسہ غریب اسے کنا، ایلم اسے کنا، شہردار اسے کنا، داڑے ہر قسم ئنا اوغان تمانے، براہوئی تمانے، پنجابی تمانے، سندھی تمانے، ہر قوم تمانے، مگر دادے کہ سردار صاحب تینے آن کوشش کننگ ٹی اینو ہم ہندا اونا شکریہ ءِ نن ادا کینہ کہ دا 30 بندغ نا راشن ملا، او یکدم ارا ارا غا ہراسٹ کہ ہندنو غریبو بندغ اسرہ، اودے توار کرے، داڑے تینا جاگہ غا ہندا راشن آتے تس۔ نن بھاز بھاز اونا شکریہ ءِ ادا کینہ سردار صاحب ثناء اللہ بارانزئی نا کہ بھلو اونا محنت سے نن تو بھلو کوشش سے او کننگ ٹی ءِ، مگر گورنمنٹ نن تو تعاون کننگ ٹی if. نئے ایم پی اے کننگ ٹی، نئے گورنمنٹ کننگ ٹی۔ صاحب، ایم پی اے وزٹ کرفینٹ، حالانکہ کنا جند بی این پی نا بندغ اسے او، 70 سال گدریفینٹ ہندا بی این پی ٹی۔ او ہندن انگا بندغ آتے کہ کاریم کننگ ٹی اینو پگہ کہ ملک آتے کہ اور میر آتے کہ کننگ ٹی، غریب آتے کہ کننگ کپک، کتنے۔ ننا جند کہ ارے ورکر ان تے، ووٹر ان۔ داڑے کم از کم نن کہ ارے غٹ علاقہ شیخ حسینی بارانزئی کہ ارے غٹ بی این پی نا ووٹر ان۔ ننے پدی کرینے ایم پی اے صاحب اور جن تے کہ ارے ایلو تینا من پسند نا بندغ آتے مون آ کرینے، مگر کاریم نن کہ ہچ متنے۔ اچھا سر، ہر مس کہ داسہ نیک کاریم کرو۔ او ہر گڑا غا داسہ صاحب دونے کہ نن بوٹ پالش کروکو افن، نن غریب و بندغ ان، سیڈ آ تموکن۔ نن کہ ارے سردار صاحب نا انڈر ٹی ان، سردار صاحب ننے انت اس کہ حکم ایتک، بی این پی نا بندغ آتے نن اونا انڈر it داسہ کاریم کینہ، مگر اختر حسین نا انڈر it کاریم کپنہ۔ صاحب داسہ کہ ارے ننا دانکہ سردار صاحب ننے اجازت تتنے، نن بغیر سے اوڑان کہ ارے نن کاریم کپنہ۔ اسل بی این پی اختر جان کہ کاریم کرون، مگر اختر حسین کہ کاریم کپنہ۔